کھڑی ہے، جینکوں خبر نہیں پئی امام زین العابدین لنگھ ڳئن۔ پچھوں شمر تے خولی دے گھوڑے دیاں ٹاپاں جو سݨیئنس، ونڄ ڈھٹھی انہیں ظالمیں دے قدمیں وچ۔ شمر آہدے، ڑی ٻڈھڑی، اساکوں کیوں تنگ پئی کریندیں؟ کتھائیں وے خزانچیا، ݙے ایکوں روپیہ پیسہ۔ آہدی اے روپیہ پیسہ نمی گھنݨ آئی، سال تھی ڳئے، میݙا پتر بیمار ہے، میکوں تہاݙا نیوݨ درکار ہے۔ آہدن بی بی، بیمار کوں پچھݨ تاں سنت سرکار ہے، پر اساں وچ نہ کوئی حکیم ہے، نہ کوئی دوا تیار ہے۔ آہدی اے بختیں والے، جے تہاں کنے دوا کائنی، او کلمے پڑھݨ والیاں شکلاں نظر ڳن تہاݙیاں، دوا دے کائنی، وے دعا تاں ݙتی ونڄو۔ سبحان اللہ۔ جݙاں دعا دے نال آکھیا، چیخ نکل ڳئی خولی دی۔ آہدے بی بی، جے سچ پچھدیں، اڄ نہ دوا دے رہی ہوں، نہ دعا دے رہی ہوں۔ او نبی دے ٻچے دا سر نیزے تے ٹنگوائی ویندوں، دنیا دی لالچ دل وچ پئی ویندوں، ہتھیں پیریں نال رحمت دے طاق ولائی ویندوں۔ او دعا ہنیں دی منظور ہے، جئیں تے اول آخر درود حضور ہے، تے جئیں تے مٹھا محمد رنجور ہے۔ انہیں رل ڳئیں دی دعا کݙاں منظور ہے۔ آہدی اے ٻئے کوں بھلو، میں تاں ݙیکھ تے آئی ہاں۔ اڑی بی بی، کیا ݙٹھی؟ آکھے ادھ رات کوں ٻچے دی سراندی روندی ٻیٹھی ہم، میکوں لحظہ جو کھل آئی ہے، ایں سڑک تے ہک محبوب شکل ݙکھائی ہے، جیندے چہرے دی لاٹ آسمان تک ڳئی ہے۔ آہدن بی بی، جیڑھا کجھ تئیں ݙٹھے، او وی حق ہے، جیڑھا کجھ اساں ݙسے، او وی حق ہے۔ او جیڑھا چہرے دیاں لاٹاں آسمان نال رلائی ویندے، او اساں وچ کائنی۔ اڳوں ونڄ ݙیکھ، پیریں وچوں جتی لہائی ویندے۔ او بی بی، مدنی دا جگر گوشہ بل یقین ہے، سارے جہان کنوں زیادہ غمگین ہے۔ ناں پچھدیں تاں اوندا ناں سید زین العابدین۔ سبحان اللہ۔ کتھے وے ٻچے، کتھے؟ او پیا ویندی، جݙاں بھنیے بی بی، کئیں تک دھرکے ہا ٻڈھڑی، جݙاں ڈھٹھی تے کوک ماریس۔ مسلمانو، جیڑھی بی بی ٻڈھڑی دی کوک ہئی، درد مند کیتے بندوق ہئی۔ جݙاں اوندی کوک ڳئی ہے، حضرت زین العابدین اپݨی نوری جماعت رکوائی ہے۔ فرمائے نے، اماں، میݙے سامݨے کوکاں الا نہ، میݙا دل ول ول ݙکھا نہ۔ او بی بی، جݙاں تیݙی کوک آئی ہے، میکوں کل سڄݨیں دی یاد ول تازہ تھئی ہے۔ میݙے سامݨے کیویں ڄلاں؟ آہدے کریما، ٻوکل تاں منگی کھڑیاں، جے ایویں نوھی ڄلدا، اپݨے سر توں بوچھݨ لہیندیاں، تیݙے دشمنیں دے پیریں وچ سٹیندیاں، تیݙیاں زنجیراں تڑ ویندیاں، تیکوں گھن تے ضرور ویندیاں۔ فرمائے نے اماں نہ نہ، او بوچھݨ پیریں پاوݨ دی لوڑ کائنی۔ سید کوں ہیں حالت وچ حراں نے تھوڑ۔ سبحان اللہ۔ فرمائے نے آپ اپݨی جماعت بوا زینب دے حوالے کریندن، ٻڈھڑی دے ہتھ وچ ہتھ چا پیندن۔ جݙاں چند قدم تک ویندن، ݙو نینگر ٹردے آئن، آکھے نے ول آ ڑی اماں ول آ، پتر تاں مکلا ڳئی۔ لحظہ گزریے، موت جھڳا وندا ڳئی۔ ڈٹھی اے قدمیں، آہدی اے سیدا، تیݙی عنایت توں صدقے، تیݙی سوہݨی عادت توں صدقے، میں رل ڳئی نال مروت توں صدقے، پر اوندی قدرت توں وی صدقے، تئیں تاں میݙے نال کریمی فرمائی اے، میں نالائق سانگے اپݨی ݙوڑی جماعت رکوائی اے۔ قبلہ تقدیر جو مہربان تھئی اے، سوہݨا میݙی ہݨ حد مک ڳئی۔ سئیں تیݙا کرم بحال، میݙی لکھ لکھ مجال، ونڄ ہݨ اپݨا توں قافلہ آپ ونڄ سنبھال۔ آپ فرمیندے نے اماں، یا تاں ٹر تے آؤں نہ ہا، تیݙے ہتھ وچ ہتھ پاؤں نہ ہا۔ او تئیں سمجھے میکوں جو شاید میں کوئی حکیم ہاں۔ نہ نہ، میں تاں کریم ابن کریم ہاں۔ او تئیں میکوں سمجھے چھڑا گل سرخ پلاوݨ والا، میکوں رب بݨائے مردے جیواوݨ والا۔ اماں، اساݙے ہتھ کوں معمولی نہ سمجھیں، تیکوں پتہ کائنی، لجپال پریتاں نوں توڑ ݙیوے، جیندی ٻانہہ پھڑ دل مڑ چھوڑ ݙیوے۔ فرمائے جݙاں بی بی گھن تے ڳئی اے، جݙاں حسین دے ٻچڑے سید زین العابدین ٻڈھڑی دے گھر وچ قدم ٹکائے، او جوان موا پئے، سارے روندے ٻیٹھن۔ جݙاں نیڑے ڳن، ہکل ماریے نے، فرمائے نے اٹھی وے نینگرا، تیݙے گھر وچ اڄ او سید قدم پئی کھڑے، جیڑھا سارا کنبہ لیکھے یار دے لئی کھڑے۔ جݙاں ہکل زین العابدین دی ڳئی اے، جوان دی زبان کلمہ پڑھدی آئی اے، پوری وستی یہودیں دی کلمہ پڑھ تے مسلمان تھی ڳئی۔ سبحان اللہ۔ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! نبی سئیں دے رڄے ہوئے ٻئے دے مردے جیوا سڳدے ہن، اپݨے جیڑھے شہید تھئے پئن انہاں کوں نہ اٹھا سڳدے۔ خدا دی قسم، رب دی رضا تے راضی ہن، پر انہاں دی رضا